ज़ीनतुल क़ुर्रा फ़ख्रुल क़ुर्रा हज़रत अक़दस फ़ज़ीलतुश शेख क़ारी हामिद मालिकी साहब, मैं उनका भी अगर शुक्रिया अदा न करूं तो ये नाइंसाफ़ी होगी। मैं हज़रत का भी तहे दिल से शुक्रिया अदा करता हूं। और अब मैं मुल्तमिस हूं तिलावत कलामुल्लाह के लिए आज के हमारे मेहमान ज़ीनतुल क़ुर्रा फ़ख्रुल क़ुर्रा ज़ीनतुल क़ुर्रा फ़ख्रुल क़ुर्रा सैयदुल क़ुर्रा जनाब क़ारी अकबर मालिकी साहब की खिदमत आलिया में अर्ज़ करूंगा कि वो माइक पर तशरीफ लाएं, तिलावत कलामुल्लाह से महफिल को पुररौनक बनाएं। जनाब क़ारी अकबर मालिकी साहब। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله يصطفي من الملائكة رسلا ومن إن الله سميع بصير. الله يصطفي من الملائكة رسلا ومن الناس إن الله سميع بصير. يعلم ما بين أيديهم وما خلفهم وإلى الله ترجع الأمور. الله يصطفي من الملائكة رسلا ومن الناس إن الله سميع بصير. يعلم ما بين أيديهم وما خلفهم الله يصطفي من الملائكة رسلا ومن الناس إن الله
وإلى الله ترجع الأمور وإلى الله ترجع الأمور يا وجاهدوا في الله حق جهاده وجاهدوا في الله حق جهاده هو اجتباكم وما جعل عليكم في الدين حرج ملة أبيكم إبراهيم هو سماكم المسلمين من قبل وفي هذا ليكون الرسول شهيدا ومولاكم فنعم المولى ونعم النصير من قبل وفي هذا ليكون الرسول شهيدا ليكون الرسول شهيدا عليكم وتكونوا شهداء على الناس فأقيموا الصلاة وآتوا الزكاة واعتصموا بالله
هو مولاكم فنعم المولى ونعم النصير. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس قل أعوذ برب الناس ملك الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله